كفرت الصومالي حيست أي كان بتاعي تذكره أو مش هيجان وحي أجي وح أيده أج بين سقو أجي وري وحورك ومسو العلنا يمكى وحوري كان شيء جينا بين تايبو يأجي يعني حقيقة مش تيجي طبقة وكور وريجيا مركا وحنا وحكيجي يعني واحد بسيطة أوكي صومالي لان أيده جول بين لذا هنا نكون مش قولنا صومالي وح سمعنا صف وحن عادوا كاسور كذا وسمعنا سنا ميكسينس كرنس وحوي وح معناه مستمينس هذا دائرة هذا صوماليا وحستمينس وير بسوق هذا سا you know it you already وكل التجاليس سو مركا أنا قم دائما شعب سومالان حنا قلت دوني والأكتهي صومالي التجال وكل ترتي and وون السعودية التجال بلوت بوجود بسكي قط عدك السعودي هل كان الناس قم تحويني كل شيء له هاد وحنا رونا هاي إيرسومالان ونعين كام بينون أيق وكهية أي هدنا هوس تحبت كسو مارت هوك كدي بين مارت داو عو قاديين وح ما قرنا ساي وحل بثمانية مركا نيكان أوجين سوالفين الدجال كله ترتو دوا شلي بعد الله تب محمد أوجين يمي كانوا الدجال كله باللوضي نيك أمسن حوي نيك اسماء المترين ودل كاني الدجال وكتري صدق كاستنا مس سياسيات بكتري مس قاري وكتري يمي كحبت دي بالس كل يمي أول هرزمت مارتي الباب اللي بلغات سحر يا سعودي أنا جانا قعدت هيدا نسخسو عن درامني بالحقيقة وهذا الكي 2012 كي سومالي لان ماشي اللي قصو قلي دلول كوغوين يا تاقد كفر متهل كابيه لكن ريالة أهلنا قون ماركتي أحشمان إنه مدحوين وحوها أد وقود أقد قديد سومالي لان نبكتحي لكن أنا ما نفهمين تا وايو dalka daaqadahan laga soo galay albaabada furan ee maartay iyo wadooyinkan wuxuu ku furmay wada hadalkii nimankaasi aanu la galin salaaw gudambaysay madaxweynaha ayagu la jooga ayay hoosna ka qiyaanayeen maartay qiyaanadooda wateen oo umar geele waa waligiiba ma ogola why horta dadka aanu kala saarno ismaaciil umar geele ma ama Soomaaliyana ma ogola inay wax noqoto ku furtaay adigana ina wax noqoto ma ogolo dhikaana tikadaas u biishaatay kada ina ka xirmaan budiir yar Ismaaciil Umar geelay inaga xunbaa een de imika ek dad kana wiska cadii fadbadii ma waxani wax hore bay ahaayeen ninkii ciqaal Allah u naxris Axmed Haaji ciqaal wuxuu yiri wax ninkaasi maalinta xafiiska yimid uu arkay nimankan in Ismaaciil Umar geelay wuxuu meesha ku hayay in Soomaaliya cadu kaga daranta laakiin ما دام دكتور إهلناي حدنا دس كأنه حاف رتبوتيا يعني سيدا وحب الله مسي أجين لكن نكان عدوه وكاد يجينا إسماعيل عمر قيله ما هينو الصومالي أنا أنا وإحنا قطت دوني وايا أستق وحش شر نبات عن قصني كصومالي كفرت كصعدة دم بقى وجود شرط وايا تكدي سن من لقى بيرا توبيا يملك شو وكاد يمانا يا ما أنت مركز دي بي وول مركز إنه أقلاني أي أي ee noosumaas wadaa fortay soma bal in dadka reesoo malano taas kaliye ee tiga dp wall albaab weyn bay ku fortay laakiin anagu weyn bayasna weyn dadka iyagu waxba garanayn dadka inta badan dadkeenana waxa ka badan intana aqoonta badan lahayn ee maartay cadiifada ku shaqeeyo ma dp wall second step maxay noqotay ethiopia inay ethiopia alaadiski 19% ka oga laabatay adiguna ma ag wax laga yaabaa inta ramesh ku jirtay inaan wada garanayn dad yar baa garanaya sababta ay kaga noqotay ma ahayn in xiriir Ethiopia ka laabatay barbara laakiin wuxuu ahaa qorshuhu ayagu Djibouti qancinaya si aynan u fashil min siyaasadan DP wall ugu furmin dadkii malaysay wadadii ma dhamaatay maxaa xiga DP wall waxay doonaysaa inay meeshan lacagta umay gelin inay adiga xukuumay caawin waxdoona saa inay wax ka sameeyso ka faa'iido okay marka Ethiopia waa dalka Afrika geeska Afrika ugu dadka badan hadana cid walba sanka kaga duran tahay inay dadkiisa hesho waayo xasan shiiq oo ay u leeyahay mar walba ku soo celinay wuxuu leeyahay Soomaaliya Ethiopia ma nidiidanin sidee ayaga intee nagaga talaabeen Soomaaliland maaragtay heshiis soo gashayo loo aqoonsadaa dadka imika dawladda imika Soomaaliland dadka ka shaqeeya sidii la rabay waxba ogumay imay buunin haddii sheekh
حسن الشيخ أنا وحن قبى وحن بوح قليه رنتي حسن الشيخ برشر بيسوق سومال نان مساري إنه شق برشر كيس وحوا الشباب سدوا وكل إنجرين لها كونفور وكونفور تاني الدولة هي أكسون وقدر يقلها لكن مك برشر كحسن الشيخ كهلا يا واحد جن دولة جيبوتي وما أنت دون شيء يعني totally focus كي كويس على الشباب يروح ما أنا هنا ردي وما واحد شري مك حسن الشيخ مك قدر بو هذه يعني. يا وحو قدر كلش شريه شباب كلش شريه إن على الشباب يوحنا ودن له شيء أوكي مركا هلك بنتي أوسع لو هلك شباب مركا عدوة وجيت وحي أوجي سكيل مركي له شيء عديك أو حبان أوجي سن أي سيدا كولد تقال يان وكم مدين يان معرفت دتك هذي هذا يمكنك يوري هذي وحير دتك دو جسام عارف كده كان استعمالان بالغة بقية أوكي حان نقلب به يعني أنا we don't care أرتها أرجوير ونيو نكسوي لكن مهمة التوبيكو we don't care وحي وضعته صومالي ومحالة جاية به هي أدي وإنا أدوك تد كأنا أدي عارسوت عيدا كات كجور تيجي لهين نادو تي عارسو وما تعلن عوم بدايسو سي أد موت هذا إسكجا أليسو، أنجا تقال كان هو إمك دوري تمسنا وكو صعبي، والو ساكر في فري، والله جاهر كاني، إذا البلقو يزجري، محلو بهي، حكومة إمك توكتا they have to in a change grace، وح كتيرة، mentality كتيرة، إيه only يعني و إمك معارضك، والو صدون رأيك را of course، هدي خلاص نحدي لقى مثل، so أنجا محلو بهناي، و إنه الصومالي عيدن كوكسو ورسو مد قال كوكسو ورسو مد إنه أول بكاسو قليسو أنا ودكت أنا ونوجا مركا هدي أنا جو عن مكرسي فديهم حالي يجي بهين تد كي يجي هناك حي أن تصو حكومة عن أي تصو تد كشعب كاي سيد تد كي نوع عدي فد بريهني يوم ذوبانو ويوحى كجور تيجي لهاي أمة أسكي عين لهاي ما قد أنا سأرت أنا جو تابع نوتال أوكي سو قابي إبراهيم سو قابي يهشيسكي سلامي تليه وين تابع وأنا كبح وحوي وصاش كتير إبراهيم وحوي أرت وحينو باهنا صفو يرسل صحيح تجرب نيو أريم أرت مصطفى عيد كذا واحد نيو ملعونون وشاعين نيو بدأت في عسنا واعطي أردت يا مات قرأت عسنا حزوزية واحد سبيل يعني هشيز كاس حدوه إنه ودما نعرابه والنقصو ديال بروبية تدي حذينا نقفة إيسان دورا صلاة رمقصية حاصية لعصو ما انت الله سعرات ما لين بقى ترتاي آكي فوليسين ستيزومو وارم ولا سود بيشري ولا تبشري كذي سمو لكن إنه هو حوي تتي إنه يطلع مواضيع ترى لقلت أي حكومة دي بالحين وبدي يطلع إنك حكومة دي إنك حتى صلاطة عادين تعلمين تسي يعني دعك هلا شقيني يوم بدد أقول له لص يتبيري ما تحكي تسمو أنت سوق قدر الله عيد برضو ما عصتها ما كان إنه حلق لما خطرات ما أعرف شو يسوي تعال labada khatarad madaxweynu hadda degaysanaysay habeen hore marku ka hadlay xuski ilaa taa chum hadal buu yiri siyaasadu ma aha wax yeen hadalka oo sawal tur laakiin waxa weeye waa lagu muftaa marka nin walba ilaali ducadiisa siiyay uu buu kufeena madaxweynu wuxuu yiri anaga wax alaala wax laga diyaari ma jiro marka Ethiopia waxay dalbatay san xogo ku bahayo in dib loo yar dhigo madaxweynu marka wuxuu wax ka hadlay mufaamiyo أنا لو حبنا قد يار ما وحويل حل الله حني قد طوطان أيام لو قد يارني مركا وحنا تشكين صار مقرنو مركا مدحويل وعشر كبرتي دولة يلا لو سوق عادي مدة لما هذا خطر لو سوق سعودي وحويل نبغى يكون فرد عن شباب الرمادي ليش يعني ما دام تدخل صومالي أي بقول كيو بقول مسلمين مش كل اللي جالس يقول كلام تعالى وإلا وفت وده الدين أجدا، مرحلة هاي واقية واقية لها وحلو جدا، ستواقية لها
dadka la kicin doonaayo waxa weeye wadaadidu waa inay goli wadaadidu birigii la sameeyay oo roob iyo waxaan waqti shir qabtay waa inay fudwadaan iyo loo fudwadaya meel wal oo Itoobiya soo galo iyo Itoobiyaankii dadka la shaqeynaya Tuti Cabdillaahi isma xasustaa birigii labadii anuma qabanayo taasi inay dhacsay al-shabaab inay runtii soo raacaso anuma qabo dawladda Soomaaliya aku yar dhabay waay aku yar dhabay waay dhacsay weli shidii qadar baa samaysay shabaabki sabab ma garanayo.